Cette conférence va maintenant être enregistrée. Alors, je reviens à la question. باش نشرح لك هذا le point هذا. Pourquoi n égale à p? عندنا في la question combien de codes. هنايا on a déduit qu'il s'agit de dispositions ordonnées. ترتيب مهم. ملي كنسمع code ترتيب مهم. Peut-on former en utilisant une fois يعني غادي نستعمل واحد المرة chacun des chiffres de 3 à 6 يعني غادي نستعمل 3 و4 و5 و6 sans répétition. ما نستعملش لا ريبيتيسيون برا يعني غادي نستعمل 3 مرة واحدة 4 مرة واحدة 5 مرة واحدة و6 مرة واحدة. يعني لو كود مثلا لو جونغ دو كود اللي غادي يجيني شنو هو بحال مثلا اعطيك واحد ليكزومبل دو كود 3 4 5 6 ياك هذا سي ان كود و3 4 6 5 حتى هو كود ياك و3 5 4 6 حتى هو كود و3 6 5 4 حتى هو كود. يعني la répétition n'est pas autorisée. Les éléments, je vais utiliser les mêmes. ياك et sans l'ordre est important. علاش حيتاش قلنا le code qui confie l'ordre est important حيتاش عطينا l'exemple ساهل. جرب واش دخل في التليفون ديالك الكود اللي عندك دخلو بمقلوب ما يدخلش. Alors عندنا هنايا on peut générer 24 codes. Ça c'est l'interprétation ديال هاد 24 هادي. نقدروا نقولوا له en utilisant une fois chacun des chiffres de 3 à 6. On passe à la deuxième question. Je voulais me faire la première question. C'est clair, monsieur. Clair. Donc, on a la deuxième question. De combien de manières différentes peut-on placer 6 livres différents l'un à côté de l'autre? Alors, de combien de manières différentes? Il y a la manière اللي هتختلف الطريقة اللي هتختلف ياك. Peut-on placer 6 livres différents يعني les éléments sont discernables نقدر نميزوا بيناتهم. بحال مثلا عندك كتوبه واحد ديال التربيه الاسلاميه واحد الرياضيات واحد النشاط العلمي واحد ديال علوم الحياه والارض وكذا واضح. يعني les 6 livres sont discernables. On peut faire la différence entre les 6 livres l'un à côté de l'autre واحد حدا الاخر. يعني هنايا il s'agit des dispositions اللي هما ordonnées. Dispositions des dispositions ordonnées. رجع la question d'Amina هي كيفاش عرفنا في la première question sans répétition. ها le mot clé هو une fois chacun يعني en utilisant une fois ماشي plusieurs fois. نستعمل le chiffre une seule fois. قلت de combien de manières différentes peut-on placer 6 livres différents l'un à côté de l'autre. هنايا الترتيب مهم. il s'agit des dispositions ordonnées. يعني نفس هاد الكتوبه هما نيتهم غادي نشدوهم كنقلب لهم البلايص ديالهم. اشاك فوا نبدل البلاصه لشي واحد راه اوتوماتيكمون كنبدل البلاصه لجوج الكتوبه حيت باش نهز واحد من واحد الجهه غادي نعمر بلاصه ديالو بواحد اخر وغادي نهزو انا هو نديه مثلا جو في رومبلاسي جو في شونجي لا بلاص. عندي مثلا لي ليفر هما A B C D E F 1 2 3 4 5 6. هذه c'est une disposition. هذه ترتيبة. يعني أنا شنو عملت رتبت كتوبة ياك. هذه الطريقة الأولى للترتيب. هادو كتوبة مرتبين حدا بعضهم. الطريقة الثانية الترتيب إذا هزيت بي وكتبت في عوطة أ دونك أ خصني نكتب في عوطة بي. هذه طريقة أخرى ديال الترتيب. ثاني إذا هزيت هذه
وبغيت نبدلها مثلا سي غادي نبدلها بالدي ياك حتى هذه ديسبوزيسيون ainsi de suite وتسينا ماشي يعني si on revient à notre règle disposition ordonnée ترتيب مهم على حيت ce sont les mêmes éléments نفس الكتوبه غادي نبدل لهم غير الترتيب disposition ordonnée ستاد الكتوبه غادي نرتب ستاد الكتوبه يعني بي كتساوي ان دونك اوتوماتيكمون جو utiliser les permutations وما يمكنش نفس الكتاب ننزلوه بجوج المواضع مختلفين يعني sans ريبيتيسيون السينتاجات ديالي كنمشي بالغيزونمون ساهل لا كيسيون تقول لي كيفاش كتستنتج هادشي كامل من اون كيسيون اوسي سامبل كو سا مشي تخيلها في لا رياليتي في عقلك وغادي تبان لك ساهله ستة كتبه مختلفين خصك ترتبهم حدا بعضهم يعني الحاجه الوحيده اللي كتعمل الفرق بين الطريقه الاولى والطريقه الثانيه هي طريقه الترتيب يعني ترتيب مهم دونك غادي نستعمل ارونجمون او لا بيرموتاسيون قال لك سي ليفر ديفيرون اون فالي لي كلاسي كاملين في دقه سته كاملين بهم ماشي غادي نبدلوا نرتبوا في الاول 4 ونخليو 2 ولا نرتبوا 2 ونخليو 4 ولا نرتبوا 3 ونخليو 3 لي سي ليفر سيرون كلاسي كاملين دونك ان كتساوي بي ها هي n كتساوي p اذا جو utiliser des permutations par la ماشي suite شنو بقى لي وي سي كوا قلتينا ils sont discernables discernable شنو تقدر تميز بيناتهم باللمس او لا تقدر تميز بيناتهم غير تشوفوا تميز بين كتاب ديال الماط وكتاب ديال علوم الحياة والارض هذا ما مختلفين اه واضح يعني هنايا واضح les livres sont différents ديك الشيء علاش قلت discernable صافي داك هادشي اللي كاين دونك قلنا علاش استنتجنا بلا ديسبوزيسيون اوردوني وبلا بيرموتاسيون حيت ان كتساوي بي شنو بقى لنا واش افيك او لا سون ريبيتيسيون في لي بيرموتاسيون قلت سون ريبيتيسيون حيت ما يمكنش نفس الكتاب هادو دابا عندي كتوبه ما يمكنش نفس الكتاب مثلا ننزلوه هنايا وننزلوه هنا نفس الكتاب ننزلوه في جوج المواضع مختلفين هاتينا شي كتاب قدامك حاول تنزل جوج مواضع مختلفين لا ما يمكنش دونك سون ريبيتيسيون واضح الوغ هنا دابا عندنا les mêmes conclusions on va dire l'ordre est important la répétition n'est pas autorisée la répétition n'est pas autorisée هذه question 2 question هنا عندنا question قلنا question 2 de même P de n كدا on obtient النوزة هذه كاملة وديك الساعة نموديفيها P de n avec n égale à 6 هنايا P de 4 غادي ترجع P de 6 فاكتوريال ترجع 6 فاكتوريال هي 6 5 فوا 4 فوا 3 فوا 2 فوا 1 هي صافي 720 720 اوكي ميرسي هذه بالنسبة لإكزرسيس 1 بالنسبة لإكزرسيس 2 المهم واش عندكم شي سؤال بعدا على لإكزرسيس 1 Alors, pour exercice 2,
عفاكم اللي عنده شي سؤال ياكتيفي الميكرو ويسقسي او اللي يكتبوا في هذا اللي بغيتو. شنو نقراو في اكزرسيس 2 اذا ما حيتاش ملي كنشوف يا با دو كيسيون راه كنحسب جو كونسيدير بي الا فهمتو، اذا ما فهمتوش سقسيو ما تحشموش. Exercice 2. Dans une entreprise, deux postes doivent être nommés à partir de 5 candidats. Déterminer le nombre de dispositions. Si les deux postes sont différents, les deux postes ne sont pas différents. وضعوا هذا الشيء في الواقع. عندنا 5 ديال الناس وبغينا نختاروا بيناتهم جوج. هاد الجوج اللي غادي نختاروهم في لا بروميير كيسيون، واحد غادي يكون مثلا مدير، واحد غادي يكون كونطابل، ولا واحد مثلا ريكروتور وواحد كونطابل. بالنسبه للثانيه بجوج بهم ريكروتور. كيسيون الاولى نجاوب على لا بروميير كيسيون. يتطوع شي واحد اولا نختار؟ الأولى disposition ordonnée je crois. برافو، يلا كمل صفاء. عندنا حنا هنايا في وعندنا ديسبوزيسيون اوردوني. زيد بي من ان حيتاش عندنا جوج ديال لي بوست وعندنا حنا 5 ديال توتال اها دونك يعني arrangement برافو. avec اولا sans répétition. sans répétition حيتاش عندنا لي جون الناس ما يمكنش اولا ما يمكنش نعطيو الواحد جوج ديال لي بوست اولا. برافو برافو تبارك الله عليك. دونك غادي نستعملوا هذه القاعده هذه صافي. الوغ كيسيون واحد. les postes sont différents. Les postes sont différents. Donc, il s'agit des dispositions ordonnées. ترتيب مهم. Il s'agit des dispositions ordonnées plus la répétition n'est pas autorisée car un candidat ne peut pas occuper deux postes à la fois. ما يقدرش واحد يخدم في دو بوست زقه وحده. يعني هنا هضرنا على لوغ، هضرنا على لا ريبيتيسيون. بقى لنا شنو؟ بقى لنا بي كتساوي جوج ان كتساوي 5. إذن arrangement ديال جوج من 5. فهمتي؟ راه يقضيو معانا وصافي. arrangement ديال جوج من 5 كتساوي ايوا ايوا لا المهم شنو كتساوي؟ كتساوي 5 فاكتوريال مقسومة على 5 ناقص بعدا 5 وناقص جوج بين قوسين 5 ناقص جوج لو تو فاكتوريال. شنو هي؟ هي 5 فاكتوريال مقسومة على
3 فاكتوريال sachant que 3 فاكتوريال سير قول لي 20 كيفاش 20 فوالا 20 اوكي effectivement donc 20 برافو هذه سي لا بروميير مانيير دو بروسيدي. نقدروا نبدلوا الطريقه. شنو نعملوا؟ نقولوا بلا سيدي عندي 5 د لي كونديدا غادي نختار بيناتهم جوج. نختار الاولاني، نختار المدير مثلا، او نختار الريكروتور، عاد نختار الكونطابل ياك. باش نختار الريكروتور شحال عندي من كونديدا؟ عندي 5. هاي ارونجمون ديال جوج من 5. المهم لارونجمون ديال جوج من 5 قلنا غادي نختار في الاول. عندي 5 د الاختيارات باش نختار البوست الاولاني. عندي 5 د الاختيارات. شنو كيبقى لي؟ كيبقى لي البوست الثاني. اختاريت الاولاني، اذا شحال بقاو لي الناس؟ بقاو لي 4. نختار بيناتهم 5 في 4. فهمتوا شنو بغيت نوصل لكم ولا لا؟ نو الصراحة ما فهمتش، أنا غير عملت له في كالكولاتريس وجا 22. المهم باش تفهمني اكثر، عندك دابا تينا خصك تختار بين 5 ديال الناس، خصك تختار بيناتهم جوج. شحال عندك الاختيارات في الاولاني؟ يلا كوثر. 5 لا اييه اختاريتي الاولاني ياك. شحال بقاو لك الاختيارات؟ 4. بغيتي تختار الثاني، تختار الثاني من شحال؟ من من دوك 4 5. اللي بقاو لك. من دوك 4 اللي بقاو لك من 4. اختاريتي الاولاني، دونك بقاو لك 4 الاختيارات. اذا عندك في الاول 5 الاختيارات وفي الثاني 4 الاختيارات، يعني في التوتال عندك 20 اختيار. صافي صافي فهمت شكرا. الله يودي مرحبا. بالنسبه للكيسيون الثانيه، قال لك لي دو بوست ne sont pas différents. يعني هاد الناس هادو اللي غنخدموهم معانا غادي يجيو غيكون عندهم نفس الخدمه. واضح؟ اذا سيدي انا اصلا عندي بين مثلا عمر، احمد، فاضل، مثلا حنان، أميمة مثلا. دونك عندي بين هاد 5 الناس غادي نختار جوج ياك. هذه في الكيسيون الاولى باش نشرح لكم وصافي. ريكروتور كونطابل. اذا اختاريت مثلا عمر أميمة مثلا، عمر، اذا اختاريت عمر ريكروتور وأميمة كونطابل، راه غادي تكون ديفيرونت. هاد لا ديسبوزيسيون هادي elle est différente de la disposition اللي غادي يكون فيها أميمة هي الريكروتور وعمر هو الكونطابل. كاين اختلاف. هذا الشيء علاش خدمنا بلي زارونجمون. هذا الشيء علاش قلنا الترتيب مهم، حيت نفس الاشخاص خلقت منهم جوج ترتيبات. علاش؟ حيت بدلت الترتيب ديال عناصر الترتيبه. واحد خدمته ريكروتور في المره الاولى، خدمته كونطابل في المره الثانيه. لانفيرس بالنسبه لأميمة.
d'accord. بالنسبة للسيتوياسيون الثانية عندنا recruteur. إذا خدمت مثلا عمر recruteur وأميمة recruteur تاهي، واش غادي تكون différente هاد لا ديسبوزيسيون هادي، واش غادي تكون différente de أميمة et عمر؟ ما تكونش différente. n'est pas différente. هاد la disposition هادي n'est pas différente de هاد la disposition هادي حيتاش il s'agit du même poste. يعني les postes ne sont pas différents. Il s'agit du même poste. إذن هنا dans la deuxième situation, l'ordre n'est pas important. L'ordre n'est pas important. إذن il s'agit de dispositions non ordonnées. Disposition non ordonnée, إذن غادي نستعملو combinaison. إذا نخدمو بكومبينيزون. أي الله يرضي عليك. كومبينيزون. combinaison. Les postes ne sont pas différents, donc il s'agit de dispositions non ordonnées. La répétition n'est pas autorisée à une même personne ne peut pas occuper car un candidat ne peut pas occuper deux postes à la fois. P كتساوي جوج N كتساوي 5. إذن غادي نجيو نعملو هي la combinaison ديال جوج les éléments parmi 5 éléments. وهنا هذه كتبدل، يعني كنعمل هي l'arrangement ديال جوج من 5 مقسومة على شحال؟ على جوج فاكتوريال. ou bien القاعدة شنو هي؟ هي n factoriel divisé par n moins p, le tout factoriel fois P factoriel. fois p factoriel. صافي؟ وهادشي كامل في المقام. هادشي اللي كاين دابا. نتوما حاولوا تكتبوا هاد القاعدة هادي زعما حاولوا تكتبوها عندكم، تكتبوها واضحة وسمحوا لنا على هاد الظروف هادي ديال على هادشي. داكور، دونك هنايا كومبينيزون ديال هادي سي لا ريغل. واخا اجي هنايا كتساوي شحال؟ كتساوي 5 تساوي 20 مقسومة على جوج فاكتوريال هي شحال؟ هي 10. فوالا إفكتيفمون كتساوي أولا هي 5 فاكتوريال مقسومة على 3 فاكتوريال فوا جوج فاكتوريال. 3 فاكتوريال هي 5 ناقص جوج. صافي إذا حسبتي هادي 3 في جوج هي 6
جوج هي ثلاثة في جوج هي 6 في جوج هي 12. ديك الساعة كتعمل 5 في 4 في 3 في جوج في 1 في الآخر كتخرج لك 10. 10. effectivement. هادي سي لا رègle ديال سي دو بي élément. لا اهبط، وهادي خصها تكون بي وهادي غادي تكون ان. صافي هادشي اللي كاين. Ça c'est la règle utilisée وهادي c'est l'application numéraire. سبق العادة هادي. واخا فهمتوا هادشي اللي عملت ولا لا؟ عفاكم اللي عنده شي سؤال اللي ما يحشمش. لا مفهوم. سي كلام. اللهم بارك. دونك هنايا هادي سي لا كيسيون دو. قلنا كيسيون 2. Question 2. Good. Question. بالنسبة l'exercice 3. Pour sécuriser une porte de trésor, on a besoin d'un code de 4 chiffres. Combien de codes peut-on générer? Les 4 chiffres sont différents. Les 4 chiffres peuvent être les mêmes. يلا شكون يقدر يجاوب؟ نجي نشوف لي كيسيون اللي كاينين. واش نقول لك دنيا زيد الماء زيد دقيق. زيد الماء زيد دقيق يعني راه كل ما كتبتي كثر ووضحتي كثر كل ما مزيانه لي الكتينه باش تقرب فهمتي تطلع لك النقطه فهمتيني. يعني انا كون كان هادشي ما كانش شي مهم ما كنتش غنكتبو لكم، وهاد لي دوكيمون هادو ان شاء الله غادي نبارطاجيهم معاكم اليوم ما هنتاش. لا كومبينيزون هي سون غوميز. لا على حساب لا كومبينيزون هي ملي كيكون عندنا لوردر ني با امبورطون. كاينه في لا كومبينيزون كنهضروا على سون غوميز اي افيك غوميز. لي زارونجمون اي لي بيرموتاسيون كنهضروا على افيك ريبيتيسيون ولا سون ريبيتيسيون. يعني هي كومبينيزون سون ريبيتي سون غوميز. سون غوميز يعني هي. يعني pour la première question يعني sont différents يعني غنعملو arrangement sans répétition. اييه وهذه كومبينيزون سون غوميز. اوكي هذه ديزاكتيفي الميكرو عافاك اللي عنده هاد السعادة. نكملو دابا. نختار شكون يجاوب. شوفوا سعاد لا ديرنيير في لا ليست. اكتيفي الميكرو. سعاد واحد جوج ثلاثة. صافي نختاروا أحلام الأولى في لا ليست. أستاذ أنا أدخل دابا عاد وقت ما تكون شي شنو كتعملوا. يلا شكرا لك دابا.
لا حاول عرفت تبع معنا بروفا دابا. واخا اش من اكزرسيس وصلتو بالضبط دابا؟ جوج ياك؟ إكزرسيس جوج ثلاثة. دابا وصلنا لإكزرسيس 3. صافي واخا شكرا. ماشي مشكل. أمل الأولى سونتي. يلا أمل أكتيفي الميكرو. سير. نكمل باش ما نضيعوش الوقت. يلا. Donc هنايا عندنا pour sécuriser une porte de trésor, on a besoin d'un code de 4 chiffres. Combien de codes peut-on générer? Il faut signaler هذه. On a besoin d'un code. محتاجين un code. Monsieur, disposition ordonnée, sans répétition. اييه زيد كمل. Arrangement. فوالا زيد. أنا قال لك أنا كتخ ديال لي شيف خصنا أوردونيو، و حنايا التوتال ديال لي شيف عندنا من 0 حتى ل9، يعني حتى من برافو. ان. أرونجمون سون ريبيتيسيون في الأول. برافو. Donc exercice 3. يعني 4/10. Effectivement. Bravo. Pour la première question, qu'est-ce qu'on va dire? On va dire que عندنا les s'agit des codes. Donc disposition. مسيو اسمح لي نسقسي، قل لي. واش كتخدم على حسب الطريقه ديال بروف الشرقاوي ولا شي بروف اخر؟ غادي ندوز لي زيكزارسيس ديال الشرقاوي. باقي غادي داكوغ نعمل معكم لي زيكزارسيس ديال الشرقاوي، ولكن شوف داكوغ. راه اذا فهمتي هذا الشيء الشرقاوي غادي يجيك ساهل. يعني هذا الشيء سي لا باز. فهمتي؟ داكوغ شكرا بزاف استاذ. الله يودي مرحبا. هادشي واقيلا بالبيدي. شوف دابا نتوما هي تبعوا معايا كاملين. هادشي ديال مسيو الهراوه ياك. غير تبعوا معايا كاملين، وحنا ملي غادي نافونسيو شويه ديك الساعه غادي نفرقكم. غادي نبقى نعمل الشرقاوي بوحدو والهراوه بوحدو. انا غادي نعرف صح. بقاش نفرقكم، ولكن لا باز باش تفهموا كيفاش غادي نخدموا راه كاينين دي بوين كومون بيناتهم. فهمتيني؟ لي زارونجمون اي لي زارونجمون لي كومبينيزون لي بيرموتاسيون ريست لي ميم. راه كيل كو سوا فوتر جروب، راه اذا فهمتي هاد لي باز هادو فاش كنهضروا على ديسبوزيسيون اوردوني نون اوردوني وكذا، راه سي كومون انتر تو لي بروف. قلنا l'ordre est important. Il s'agit des codes, donc l'ordre est important. Les dispositions doivent contenir des chiffres différents. Donc la répétition n'est pas autorisée. شنو بقى آخر؟ بقات P égale à
4 et n égale à 10. Pourquoi on dit n égale à 10? Car De 0 à de 9. 0 à 9, c'est ça, Arwan. T'es en retard aujourd'hui. Non, j'étais là depuis le début. Ah bon? Oui, mais tu m'as pas remarqué. Alors, A de 4 éléments parmi 10. Donc 10 factoriel. 10 moins 4. 10. Alors, ça fait 10 fois 9, c'est 90, fois 8, ça fait 720, fois 7, ça fait 4900. 4900, 5040. Vérifier est-ce que le résultat est correct. Oui, c'est correct. عارفين كيفاش تعملوها في calculatrice. Pour A, je pense, multiplication. Pour combinaison, division dans la calculatrice. Shift ou division. Ok. Donc on dit, on peut générer 5040 codes composés de 4 chiffres, tous différents. C'est ça. بالنسبة à la question 2. Pour la question 2, la différence entre la question 1 et la question 2, c'est qu'il s'agit de quoi? Là, on a les 4 chiffres peuvent être les mêmes. Ça veut dire que la répétition est autorisée. La répétition est autorisée. Les 4 chiffres peuvent être les mêmes. Non, avec répétition. Avec répétition, l'art d'Alik. Il s'agit des codes, donc l'ordre est important. Les dispositions doivent contenir, peuvent, là, on va dire, peuvent désactiver les micros, عافاكم. Contenir des chiffres. Monsieur, aujourd'hui, c'est la première séance de probabilité avec vous. C'est la deuxième. La deuxième, d'accord, merci. الله يودي. خي يونس كافية. بلا monsieur. Alors, on a dit, ça fait, بلا monsieur, عافاكم. كنحس براسي شارف. Peuvent contenir des chiffres. Peuvent contenir plusieurs fois. Plusieurs fois, donc la répétition est autorisée. P égale à 4, N égale à 10. On revient à notre cours. Là. Disposition ordonnée, car l'ordre est important. Il s'agit des codes. P inférieur à N, donc des arrangements. Dans les arrangements, on a avec répétition ou sans répétition. On est dans la situation avec répétition. Arrangement de P éléments parmi N. Ça veut dire on va utiliser cette règle. On utilise la règle N à la puissance P. La source à la puissance prélèvement. La source égale à 10. Le prélèvement, il est égal à 4. Donc, il s'agit d'un arrangement de P éléments parmi 10 et de 4 éléments parmi 10. Alors, qu'est-ce qu'on va faire? C'est 10 à la puissance 4. effectivement. Résultat 10 000. Voilà, le résultat
On obtient 10 000. Alors, on peut générer 10 000 codes. مسيو ما فهمتش علاش يونس علاش ما فهمتش علاش استعملنا ديك arrangement. واخا هي الأولى السؤال دقيق. 10 000 codes composés de 4 chiffres avec répétition. علاش استعملنا arrangement؟ هاتينا إذا عندك كارطة فيها الكود بين. الكود بين ديالك مثلا هو 15 14. واش إذا عملتي 14 15 لا بيس غادي تفتح؟ ما تفتحش ولكن ماشي قالوا المهم يعني ما فهمت انا بحال واحد النيميرو بقاو نعاودو نو. واخ أنا نعاود نشرح لك. Alors la différence entre troisième exercice entre la première question et la deuxième question c'est que هنايا les chiffres sont différents. يعني كيقول لك شوف ما تعاود لي حتى شي chiffre. La deuxième question, les 4 chiffres peuvent être les mêmes. يعني نقدر مثلا نعمل 0 0 0 0. Un code composé que des 0, un code composé que des 1, un code composé que des 4. ياك؟ ولكن مثلا عندي 4000 ياك؟ 4040 443. 4443. هذا le code هذا. Il commence avec 4. Par la suite 4. Par la suite 4. Le dernier chiffre 3. Si je mets comme premier chiffre 3 et je mets un code au lieu de 443, je mets 3444. Est-ce que la puce sera débloquée? La puce ne sera pas débloquée. إلا كانوا لي 4 chiffres en le même numéro. Alors c'est pour ça qu'on a utilisé avec répétition, mais sans répétition. Voilà. C'est pour ça qu'on a changé. ما عملناش n factoriel divisé par n moins p le tout factoriel. عملنا n à la puissance p. Et la répétition est autorisée. Je peux utiliser le même chiffre plusieurs fois. يعني هنا l'ordre il est toujours important. L'ordre est important. هاتينا شوف ندخلوا من هذا الباب هذا. دائما il faut se poser 3 questions principales. ياك؟ La première question, l'ordre est-il important ou pas? Une fois qu'on سمعوا le mot code, ça veut dire que l'ordre est important. Donc, l'ordre est important, ça veut dire que ce sont des dispositions ordonnées. Dans les dispositions ordonnées, on utilise les arrangements ou bien les permutations. Quand est-ce qu'on utilise les arrangements? Si P est inférieur à N. يعني هنايا dans notre situation, P est égal à 4, N égal à 10. Donc, on va utiliser un arrangement. La dernière question, la troisième, c'est est-ce que la répétition est autorisée ou non autorisée? On peut utiliser le même chiffre plusieurs fois, donc la répétition est autorisée. مهم أنا Cette conférence va maintenant être enregistrée. Alors, on a dans une université, il y a 5 professeurs d'économie, 6 de probabilité. Donc, on doit former un comité composé de 3 économistes et de 3 probabilistes. Combien de comités différents pourrait-on former si tous peuvent participer au comité? قلت لها كوثر شنو عملتي في la première question? من 3 من 6 ديال لي زيكونوميست كومبينيزون بعدا حيتاش اوردوني با امبورطون اون سون ريبيتيسيون. المهم من 3 من 6 ديال لي زيكونوميست و3 من 5 ديال لي بروبابيليست. برافو صحيحة. زيد ثانية. ثانيا ما عرفتش الحق. المهم هادشي
Un économiste et deux probabilistes ne peuvent pas participer au comité. حيت واحد ايكونوميست من دوك لي ستة اللي عندنا وحيت جوج من هذوك لي ثلاثة لي بروبيليست اللي عندنا من ستة ثلاثة من ستة حيت مزيان. 3 من 6 زولتي واخا قالك 3 ايكونوميست et 3 probabilistes. شنو عملتي بيناتهم لاديسيون او لا مولتيبليكاسيون؟ لا مولتيبليكاسيون. Bravo, خصك تعمل la multiplication. Donc en probabilité, de manière générale, vous devez retenir cette règle. Le mot est, on utilise, pour le mot et, on utilise la multiplication. Pour le mot ou, on utilise l'addition. إذا قال لك ça et ça, ça veut dire qu'on va utiliser la multiplication. Par contre, إذا قال لك ça ou bien ça, on utilise l'addition. واخا دابا بالنسبه لا ريبونس دو لا كيسيون امينه بالنسبه دائما تقيد بهاد لي ريغل هادو دائما تقيد بهاد لي ريغل هادو لا بروميير كيسيون ا سو بوزي واش لوردر الي امبورطون ولا لا الترتيب مهم او لا غير مهم اذا كان الترتيب مهم اوتوماتيكمون غادي نخدموا بلاغونجمون على بيرميوتاسيون ترتيب غير لي زارونجمون ترتيب غير مهم الترتيب مهم اذا كان الترتيب مهم لي ديسبوزيسيون اذا كانوا اوردوني الا كنجاوب على لا كيسيون زعما ديال ولكن راني نهضر انا بالنسبه لا كيسيون لا عندك الحق ناصر انا دابا شويه نجي قلنا les dispositions ملي كيكونوا ordonnées on utilise arrangement ou bien permutation. علاش كنستعملوا arrangement حيتاش كيكون عندنا le nombre d'éléments prélevés صغر من le nombre d'éléments de la source. le nombre d'éléments prélevés بحال مثلا هنايا غادي نختاروا من بين 15 الناس غادي نختاروا 4 P كتساوي 4 و N كتساوي 15 يعني هنا on utilise les arrangements. Mais dans le cas où le nombre d'éléments prélevés qui est le nombre d'éléments de la source, automatiquement on utilise la permutation. Permutation بحال اللي تقول إعادة الترتيب وصافي. يعني الفرق بين ترتيبة وترتيبة هو طريقة ترتيب عناصر الترتيبة. يعني غير طريقة الترتيب هي اللي كتختلف بين وحدة وحدة. هذه بالنسبة لي permutation. بحال لو مو مثلا لو مو اونتي كونستيتيسيونيلمون هاد لو مو هذا فيه بزاف د لي لتر كاين دي لتر اللي كيتبدلوا دونك اذا بغينا لي ميم لتر ديال هاد لو مو هذا نكونوا بهم كلمات اخرين يعني غادي نبدلوا غير الترتيب ديال الحروف الحرف الاخراني مثلا نرجعوه هو الاول او نرجعوه في الوسط يعني اعاده الترتيب في لي بيرميتاسيون سينو بالنسبه لي زارونجمون هي مي قلت لك كيكونوا لو نومبر ديليمون بريلفي صغار من لو نومبر ديليمون دو لا سورس. هذه بالنسبه لا ريبونس لا كيسيون امينه. بالنسبه لهاد لا كيسيون هذه كيف ما قالت كوثر ناصر عندنا لوردر ني با امبورطون حيتاش لو كوميتي اللي كومبوزي بار دي ممبر اللي حنا ما عارفينش الدور ديالهم يعني يكونوا فحال ما كاينش فرق بين واحد واخر. لوردر ني با امبورطون هذه الاولى. ثانيه la répétition n'est pas autorisée et on peut pas confier deux rôles. La dualité de rôle n'est pas acceptée, mais la même personne a deux rôles. Donc, sans remise. Ou le dernier élément, c'est P inférieur à N.
n égale à 5 plus 6, on a 11 professeurs, et on va choisir 6 professeurs parmi les 11. C'est ce qu'on va faire. نقولوا يا سيدي. يونس اسمح لي قطعتك. أنا فهمت ديسبوزيسيون أوردوني علاش حيتاش عنا ليكونوميست و وبروبابيليست دونك ميمكنش نعطيو الغول ديال الايكونوميست للبروبابيليست يعني كاين ترتيب ولا واخا فهمتك ولكن quand on va choisir trois économistes parmi 5 économistes le rôle هادي le rôle مكاينش des trois ترتيب le rôle des trois نو il est أوردوني différent ça وي donc il est ولكن إذا زدنا لي probabilist غادي يكون ولا فهمتك mais إذا زدنا دوك les probabilistes on les choisit pas parmi les 11 éléments on les choisit parmi les 6 éléments les 6 professeurs de la probabilité فهمتي يعني كنشوفو فهمتك كنشوفو غير هاديك اللي غادي نهزوهم حيت ملي نجيو دابا نعملو البراتيك نطبقو هادشي غادي نعملو 2 من 5 أو 3 من 5 يعني كنشوفو غير هاديك لاغونجمون بوحدها الكومبينيزون كومبينيزون وي صافي alors غادي نقولوا les rôles dans les deux dans le comité sont similaires. Donc, les rôles, l'ordre n'est pas important. N'est pas important. Et l'ordre n'est pas important. Le deuxième élément, c'est quoi? C'est P égale à 6 ou un même membre ne peut pas occuper plusieurs postes à la fois. Donc, sans remise. P égale à 6 et N égale à 11. Alors, plutôt C de 6 professeurs choisis entre 11 égale à 3 professeurs d'économie choisis parmi 5 professeurs multiplié par 3 professeurs de probabilité choisis parmi 6 professeurs. شحال كتخرج كوثر 200. 200. D'accord. Merci. On a 200 comités possibles avec les conditions exigées. D'accord. اسمشي les connexions. كتسمعوني ولا لا؟
وي كنسمع. وي كان Good. Alors, باش عرفنا بلا l'ordre n'est pas important. عرفنا بلا l'ordre n'est pas important tout simplement حيتاش عندنا قال لك combien de comités différents pourrait-on former si tous peuvent participer au comité. Donc, entre 5 professeurs d'économie, je vais choisir 3 professeurs d'économie. Des 3 professeurs d'économie que je vais choisir, ماشي واحد غادي يكون directeur, واحد vice-directeur, واحد on va dire comptable. Les 3 membres du comité auront le même rôle, le rôle de membre du comité. واضح ولا لا؟ يعني le rôle des 3 membres choisis est le même. Il n'y a aucune différence entre les rôles des membres. Ça veut dire que l'ordre n'est pas important. ترتيب غير مهم حيتاش اختارينا 3 الناس، اختارينا le prof A ou le prof B ou le prof C, ça nous fait une disposition A, B, C. Ça ne fait pas une disposition A, directeur, B, vice-directeur, C, comptable, et par la suite B, directeur, A, vice-directeur, C, comptable. On n'a pas une différence entre les rôles des membres dans le comité. Le comité est composé de 3 membres dont les rôles sont similaires. Alors, c'est ce qu'on a fait. Tous peuvent participer au comité. Mais c'est juste l'exclusion de quelques éléments. Un économiste et 2 probabilistes ne peuvent pas participer au comité. Ça veut dire on aura, pour la question 2, c'est le même commentaire que la question 1, sauf qu'ici, qu'est-ce qu'on va faire? P égale à 6, N égale à 8. Pourquoi 8? Un économiste et 2 probabilistes ne peuvent pas être au comité. Un économiste et 2 probabilistes, il y a 3 sont éliminés. 11 moins 3. 11 moins 3, ça fait 8. Alors, c'est C de 6 éléments parmi 8 éléments. تقدر تشرح لي ديك ne pouvons pas comité. Ils ne peuvent pas être membres du comité. Par exemple, pour être membre au comité, vous devez avoir une expérience en tant que professeur de 10 ans. C'est une condition. Pour être membre du comité, vous devez avoir une expérience de 10 ans. Un professeur parmi les 5 professeurs, 4 ont une expérience supérieure à 10 ans. Un professeur a une expérience inférieure à 10 ans. Donc les 4 sont habilités à participer au comité. Le 5e, non. Il ne peut pas participer au comité. On ne peut pas le choisir, il n'a pas assez d'expérience. La même chose pour les profs de probabilité. Il y a 2 qui ont moins de 10 ans et 4 qui ont plus que 10 ans. À 10 ans, c'est un exemple que j'ai inventé. واضح يعني il ne peut pas participer زعما ما نقدروش نختاروهم لديك اللجنه اللي نجيو نكونوا ديك اللجنه هما غير مؤهلين باش يدخلوا فيها 3 ديال لي بروفيسور فهمتيني ولا باقي وي ميرسي صافي. je t'en prie. Alors on va choisir toujours 3 éléments mais ici parmi 4. Oui قول لي. في الأول علاش كتجمعهم مثلا كتعمل هادو في الثانية 6 من 8 حيتاش إذا جيتي تحسبها بوحدها ما غتجبرش نفس الريزولطا إذا قسمتيهم. لا فهمتك. هذه c'est juste pour donner la règle يعني le nombre d'éléments prélevés parmi le nombre d'éléments de la source. فهمتيني؟ و ce qu'on va appliquer هي هذه. هذه هي اللي مهمة ماشي هذه. هذه c'est juste pour dire qu'on va
faire une combinaison de 6 éléments parmi eux. وهاد الطريقة أوكي. صحيحة زعما إلا كتبتها في ليكزام. صحيحة غادي نشوف لك. داكور ميرسي. خلينا ندخل تيليشارجمون وكذا بلاتي صبر لي دقيقة نشوف لك. والو ما جبرتش ديك اللي كنفتش عليها اللي عنده كتاب ديال الشرقاوي يدخل واقيلا الباج بلاتي غلطت في الكتاب. مشيت الكتوبه اللي عندي عوض ما جبت الكتاب ديال probability جبت الكتاب ديال ليشانتيوناج سوري. المهم باغ لا سويت راه كاينه في كتاب هاد اللعيبه هادي اللعيبه ديال 6 6 11 وكذا كاينه في واحد l'exercice ديال on a des étudiants marocains et des étudiants étrangers, on veut choisir un comité. On a 200 étudiants marocains et on veut choisir مثلا 5 parmi les 200 هذا un étudiant étranger parmi les 100 étudiants étrangers ou مثلا un étudiant parmi 20 étudiants étrangers. On va faire C de 6 étudiants choisis parmi 220 étudiants égale à C de 5 parmi 200 étudiants fois 1 parmi 20. OK. Alors, c'est la réponse de la deuxième question. الوقت كيدوز دغيا. المهم اللي بغيتو نوقفو هنايا بغيتو نكملو حيت دابا راه اذا كملنا غادي ندخلو لون اوتر بارتي اون بارتي جديده لو كالكول دي probabilités. فين ممكن نجبروا هاد السي هذا؟ كاين في او كور او لا فين انا نبارطاجيه معاكم. انا نشوف بوتاينه تعمل ان جروب سيغ واتساب دخلني معاكم وديك الساعه نبقى نسرد لكم هادشي صافي. واخ شكرا واخا جزاك الله بخير شكرا بزاف. ماشي مشكل. ولا هي ها النيم ديالي سردوا لي ميساج باش ندخل نعملوا ان جروب باش نبقاو يعني اشاك فوا تكون شي حصه نعلمكم بها صافي. صافي واخا. Younes, t'es un élève de master 2. On a un CG, oui, Ah, l'NCG. en deuxième année. Mais j'ai étudié à la fac. Tu étudies à la fac ou à l'NCG? J'ai étudié à la fac, moi. Ah, et là, tu es un J'ai eu master, ma non? licence. Attends, juste une seconde.